Azul Flawan, salam alaikum, bonjour à tous, j'espère que vous allez bien. De nous relayer comme d'habitude à l'actualité, mais ماشي كان في l'actualité parce que دنا réagir في وث الحاجة دنا réagir في الناس ما رابيدمون ولا ماشي رابيدمون ça dépend يعني غادي في كل وقت ادنو غالف دونك كنبداو sur l'actualité الكالندري البروغرام لا دوزيام جورني ان شامبيون دي فرون دو ماتش روبورتي لمسيا لاك السي ار بي لمسيا كونتر مديا سي ار بي كونتر سكيكدا روبورتي بيسكا لعبت لا ليغ دي شامبيون 4 ماتش تيليفيزي بارا دو سي اس سي لمسيو جي اس كا وكي سيصري لو 4 اس الجمعه ناد لو 4 لا جي اس كا تلعب الجمعه فينالمون بصح الجمعه راه تلعب يصرا تيليفيزي في 4 مديت اي سامدي سطيف فري لافن كونتر رابيد نغيليزان اي لا يسونشلف كونتر تلمسان دو ماتش تيليفيزي بيان سور لان لي ماتش نيرون اي سورتو صورا كونتر لوسما دونك صورا دونك لوسما دونك لمسيو جاسكا الجمعه تيليفيزي سي اون très bonne nouvelle hein. Quand même à une certaine époque dans les matchs كلنا جهد télévisé pas télévisé là ils sont obligés comme téléviser 4 matchs le NTV et زعما ce que je pense des droits télé hein واش معايا الديبا يجي l'avant match دونك نوغال فلاس prochainement spécialement في الماتش يجيني وغادي رياجير في يون سوجي في يوث لا بيرسون مصطفى مازوزي ها je pense ميد دونك شاك فوا دي يهضر حبيبنا ياكيني داسني الغشي ديني ناودي ثورة شو دي ديكلاري ثورة شو دينا ثورة شو دينا ثورة كاكي ثورة كاكي ثورة دونك كايني j'aurais de répondre une bonne fois pour toutes parce qu'on n'a jamais parlé de cette personne on n'a jamais parlé de lui on a chaîne بالك نودريتي داك كيبي jamais نهضرت في précisément دونك كاين رياجير ماشي في لي ديكلاراسيون الناس في لا ديريكسيون يسوتوني نايلات كونتر لا ديريكسيون جو مون فون كيني دونك فهاد الزرغامي premièrement c'est pas une personne qui عن يوث لا ديريكسيون اسكي ادير كاكي اسكي دير كاكي ها ولات لافير ماجار يسوتوني ماجار يسد إنايك ماجار سي il a fait l'histoire du football algérien ماجار c'est une légende du football algérien كي نروح على كذا ماجار بالماضي il me représente pas بالماضي il n'est pas algérien كيني je suis plus algérien que بالماضي hein c'est ça ou c'est pas ça انا ندير كذب ça انا ندير كذب et finalement يغالد يمي ولا بالماضي يريسي الحالة إنك ودي بالماضي ستانكرون إنك ما جا سعد بالفقه الدبوي أكاكي أون بلان تيليفزيون تلاوث الحاجات دي غانتيك يسوتوني dans le même débat dans le même sujet يسوتوني لا ديريكسيون يلا فيرني الماتشني جاسكا الرجاء دي الرجاء لي زيفينمون يقدر عندها بري ماتش يفقد ينسى مي تنسولتين الغاشي ترجم الغاشي سي ماتش الناس سي با ادميسيبل الناس تجمع غاد اكسبتير شغل يجيني هكا يا سيرتان يوتيوبر كو بالك تسنم ستان يوتيوبر تابع ليكيب ناسيونال الجيريان عبد الله ديزاد qui l'a critiqué sur les propos F Majer et le soutien de Majer et le retournement de situation. Et ben Mazouzi il l'a insulté, de tous les noms, sur les réseaux sociaux. Il y a les preuves, il boude les preuves, donc il dit des propos racistes, fascistes, de tous les noms. Et ouais, il dit nous ترجمها mais qui ترجم comme mais il dit ترجمها après tu vois. Donc voilà. Donc Segui comme même Laverny il a contre الحناشي après il faut dire soutenir الحناشي après زكاوني على contre الحناشي كفاز زرايوس الحاجة هي ضيولك فوا دي بايقي في اللاس فاز زرايوس الحاجة وتفهم غير ارثولو وتفهم غير وقي لي اش 24 sur des plateaux télé H24 sur des plateaux sportifs il parle H24 sur des plateaux sportifs H24 أثناء في les plateaux télé jamais ولا ياناليزي l'action jamais ولا ياناليزي une composition jamais ولا ياناليزي un déplacement jamais تسلسل في راسك على تكتيك نتا يهدر jamais وفهم غير كاين ايش ولا ريلاسيون كساعه هكاك ديال الفوتبول ويرنو اي غير سوا وكي كلان
Voilà, il est dans une chaîne sur Smith, bon, d'un vrai spécialiste, un vrai technicien, ou qui garde la football, c'est pas la même chose. Le mec là, il parle, lorsqu'on est de la politique, c'est lorsqu'on est de la CRS. Bon, c'est pas possible. Donc voilà, c'est la dernière fois de notre film. Voilà. On va dire que ma dire que, hein, on s'en fout, on en a rien à foutre. Voilà. ولا نقرديني لا بريمير هذاك الحاجه كان نرجع اسكي تكمل لي بريباراسيون الناس بور الماتش دو لام سي او لو ريتور او كومبلي جوما نزرع بلي جوما بونس ديتو على راه ونزرع راه كومون سا با se faire et la préparation تكمل يظلي il y a eu beaucoup de matchs et bien sûr il y a eu le match يظلي مردنيني il y a eu le super la super entraîne بالرحمه ويست هام il délivre une passe décisive 40 secondes après l'entraîneur passe décisive la Ligue des Champions, Real Madrid Shakhtar, match important مليح إلى Real Madrid et Marseille لعب contre Olympiakos ما تربح مارسيل ندبي في مارسيل ما تربح parce que 13 défaites consécutives en Ligue des Champions 13 défaites consécutives en Ligue des Champions quand même, ça fait beaucoup donc voilà نبغض تقرا la vidéo هاكي qui est une vidéo presque réaction في les déclarations مازوزي et un bout de دي بو لاكتواليتي قلان هاد نهضر في لا ليغ دي شامبيون وغاد نهضر في لا جيسكي كونتر لام سي او بروشينمون كون عندنا قيمه ديال هنا ولتي مليليت